Salam takatatel tim ada berisat. Jukhabarkum takatatel ti satellite television rasat. Aham erisatak afarafihi erdai. Salam babi mel alam terkabu takatatel tim ada bat television erisat. ስደተኛውን አክል ተኩናት ይተቀርቀን ዘሎ በደገፍቲ ግብረሽ ብራዊ ጉጅለ ህግደት ከምስተአክለ ተሐብሩሎ ዝኸበርኩም ማብ ኩሉ ኹርናዓት ዓለም ተርከቡ ተኸታተልቲ መደበር ቴሌቪዥን ኤሪሳት አድራሻ ቀይርና ስለዘለና በዚ ትሪዎ ዘለኹም ፍሪኩዌንሲ ክትረኽቡና ከምትኽእሉ ከነበስረኩም ንፈቱ ናፃን ዘይሸራዊትን መደበር ቴሌቪዥን ኤሪሳት ንኹሉ ክፋል ሕብረተሰብና ብዝሓቁፍ መንገዲ እዋናውን መሃርን ዝተጻረ ሓበሬታ ንህዝቢ ብምቕራብ ክሳዕ ረህዋን ሓርነትን ህዝብና መጺኡ ዲሞክራስያዊትን ቋማዊትን ሃገር እትምስረት ከዓ ቀልስና ኣሐይልና በዚ ኣብ ስክሪን ዝተጠቕሰ ኣድራሻ ፈኖና ብዝበለጸን ብዝሓየለን መንገዲ ይፍኖ ከም ዘሎ ክንሕብረኩም ንፈቱ መደበር ቴሌቪዥን ኤሪሳት ሕድሪ ስዋኣት ተጠሊሙ እምበር ኤርትራ ስዋኣት ዘይብላ ሃገር ኣይኮነትን ህዝቢ ኤርትራ ድሕሪ ንልዕሊ 50 ዓመታት ዝወሰደ ፖለቲካውን ብረታውን ቃልሲ 24 ግንቦት 1991 መሬታዊ ናፅነቱን ኣርዑት ባዕዳዊ መግዛእቲ ሴሩን ኤርትራ ከም ሃገር ክውንቲ ክትከውን ደቁ ጥሪቱን ንዋቱን ብምኽፋል ሓንሳብን ንሓዋሩን ተጎናፂፉ ኣብ መጀመርያ ተስዓታት ሕረስ ሓረስታይ ንገድ ነጋዳይ እናተባሃለ ይኹን ደቂ ኣንስትዮና ከይተረፈ ኣፍሮ ተጋዳላይ የዝምርዖ ክብላ ይስማዓ መንባረን ተዘክሮ ትማል እዩ ህይወት ዜጋታት ብተዘማዲ ክመሓየሽ ኮነ ስምብራት መግዛእቲ ድማ ብደበስ ናፅነት ክሓዊ ጀመረ ህዝብና ዘይከም ሎሚ ኣብ መገዲ ትርዮ ሰብ ፍሽኽታ ዝዓሰሎ ሕጉስ ትስፉ ንመጻኢዩ ኣተኪሩ ዝሓስብ ንሃገሩ ከዓ እዞም ኣያታተይ ኣምፂኦሞ ኣለዉ ኣነ ኸ እንታይ እዩ ተራይ ከምቲ ናታን ዝበሎ ድማ ንሃገር እንታይ ክገብረላ እምበር እንታይ ክትገብረለያይ ትበሊኻ ዝብል ብሂል ብምርዓም ህይወቱ ይሳግም ነበረ ንኤርትራ ሃገሩ ድማ ከም ሲንጋፖር ክገብራ ኮታስ ኩሉ ሓሳብ ልቡን ተግባሩን ኣብ መሬት ዝነበረ ሓቂ ብሩህ ነበረ ኣብቲ ግዜ እቲ ካብ ስደት ዝምለስ እምበር ንስደት ዝጥምት ይኹን ዘቋምት ዳርጋ ኣይነበረን ክበሃል ይከኣል ስርዓት ግደፍ ነዊሕ ኣይፀንሐን ምስ ሱዳን የመን ኮታስ ቀፂሉ ድማ ደማዊ ዋጋ ዓሰርተታት ኣሽሓት መናእሰይ ተስፋ ኤርትራ ዝመንጠለና ኩናት ምስ ኢትዮጵያ ተሸሚሙ ንህዝብና ኣብ ኣደዳ ተኼላ ሰልሚ ጥፋኣት ሸመሞ ደቂ ኣንስትዮና ብወገንን ኣብ ህይወት ውትህድርና ገዲዱ ብምእታው ኣብ ከርተት ፍቐዶ በረኻታት ብምስጥሐን ምስ ምንዋሕ ግዜ ማድየን ዘርሞ ዘርሞ ኮይነን መቓን ዝወልዳሉ ግዜ ኣብ ተጠንቀቕ ኩናት ድፋዕ ክሕልዋ ዕድመ ንእስነተን ንኸይምለስ ሓሊፍዎን እዩ እዚ ድማ ከም ዕጫን ዕድልን ክቕፀር ብዙሕ ተፃዒሩሉ እዩ ብሓፈሻ መንእስያት ሃገርና ኣብ ከንዲ ኣብ ማኣዲ ትምህርቲ ስራሕ ሓዳር ገንዘብ ሞያ ወዘተን ዝዋፈር ሻማሻማ ዝብልን ኣብ ሕላገት ስራሕ መራሒ ስርዓት ግደፍ እስያስ ዝኾነ ድፋዕ ክሕልው ኣደዳ ሽጋራን ካልኦት ወልፍታትን ኮይኖም ኣብዚ እዋን እቲ ዕድለኛ ዘለዎ ሰብ ዝኽፈለሉ ንስደት ገፁ ሃፅ ክብል ከሎ እቲ ዘይተዓደለ ድማ ዕላማ ዘይብሉ ንሎሚ ጥራሕ ዝነብር ሰብ ኮይኑ ካብ ሰብ ሓሊፉ እታ ኣብ ኣፍሪቃ ካብተን ብፅሬተን ዝልለያ ዝነበራ ምጭውቲ ርእሰ ከተማና ኣስመራ ትማሊ ንእሽተይ ሮማ ወይ ድማ ፒኮሎ ሮማ ከም ዘይተባሃለት መናደቓ መዲዩ ሓፃዊና መሬቱ ዘይምስል መሲላ ምልክት ውድቀትና ኮይና ትርከብ ኤርትራ ኣብ ሰዓት እዚ ኣብ ድሕረት እትርከብ ህዝባ ምስ ዓቕሙን ስኒሑኑን ከሎ ሰኣን በቑዕ ምሕደራ ምስቲ ኩሉ ሃብታን ፀጋን ሓንቲ ዝደኸየትን መንእስያታ ኣብ ከተማታት ዘይረኣዩላን እንኮ ሃገር ኮይና ኣብ ሰልሚ ሕልምልም ትርከባላ እዚ ከዓ ካብ ዘገልገለ ዘውደልደለ ከም ዝተባሃለ ዘውደልደለ ዝነገሰለ ሃገር ኮይናኣላ ወለዲን ውልዳቶም ክሳብ 17-18 ዕድሚኦም ዝበፅሑ ኣባፂሖም ከም ብሓደራ ኣቐሚጦሞም ዝፀንሑ ክሳብ ዝመስል ደቆም ብስርዓት ግደፍ ክሕደጉ ልሙድ ተርእዮ ካብ ዝኸውን 30 ዓመታት ሓሊፉሎ ብውትድርና ዝተመረቑ ዙርያታት ወተሃደራት እምበር ዙርያታት ማህደረ ትምህርቲ ላዕለዋይ ብርኪ ዝበፅሑ ይኹን ሞያተኛታት ዘይብላ ሃገር ኮይና ትርከብ ድልዱል መሰረት ትምህርቲ ካብ ዘይምህላው ዝተላዕለ ዋላ እውን ዕድለኛታት ኮይኖም ናብ ስደት ዘምርሑ ደቃ ኣብ ናይ ጉልበት ስራሕ እምበር ብብዝሒ ኣብ ናይ ትምህርታዊ ኮነ ብሞያዊ ዓይኒ ኣብ ዝለዕለ ደረጃ ዝበፅሐ ኤርትራዊ መንእሰይ ምርኣይ ሓድሽ ተርእዮ ኮይኑሎ ጉጅለ ስርዓት ግደፍ እቲ ኣብ ታሪክ ብገድሊ ናብ ኮረሻ ስልጣን ካብ ዝመፁ ስርዓታት እቲ ዝወደቐን መወዳደሪ ዘይርከቦን ትሕቲ ባዶ ዝኾነ ውድቕ ስርዓት እዩ
هزبي إرترا أددا مكرا هكدف إمبر هزبي إرترا أي تسعرن زي حسبونا تيبا بوحدات سول كرب حد قطت ألي ممبر نمكرا سعر نسئنات إيدو زيهب كابي جيغانو استفترة جيغنا زفري هزبيو هزباو قنبارن ديموكراسن فتحني تسعيرو فشيلو زركب زلو أزر ما كند هزبي إرترا زخبرو كندي آمينو دك زهابو كخون الكازخ الهزبي مچم أبي تاريخنا يهولي إلكا كحساب زاد أقم ترييو كبالي كال أزغلو أدرع بدلن كفدة أي متقبن هزبير ترى سرعة هكدف تحت أرزاء درقال علي 500 ويت بسرعة مغزاتي تهانيزو زن حتى هاقري تركيبو نيل علي 33 عمدات ديقا يسرح اللو خنابلة كساب لو ميت ريو ماي الستة برئسة كتمان أسمرا كمالا زي مخالو كابتو بزح زعينتون اشتي معقني فوش المحدار أمخانو يملاخت مغنياتو سئنات ماي كامتي تسرع زبلو صعبين اقادا زيكونس ملكت حزرات عاقم محدرا اتي اب كورشا سلطانا اللو خزبل اكال سلس خونيو نابزح الجزء لنا يكون تات مسن نمت ادما من اسي تواريدو بحاون بمكابيا موت تفتينون كاب عدخان هاقر كان منبر اما قد سدات مس موت قمار تتقويتكا هاتيل كامت فاز غلالة امارات اقيرو خمزلو يمن ولكن اتي بمصنعة مرمرن زاقيد استرقفن تزيكونا كاب حموشة من اسيات توم سلستة واللفات متكخش غارة امزو بالقم قماتي الرأيو يوم بتو سخاءات المتنا حد حدنا ابي سدات بسراحن بسنا مقبارن النفلت ان للاين زنبرنا هزبي لو مقن اساقاقر تدك اصابات ابتسليم عداقات وافرتن ابقنزب حوالا قنونات تساتفتن كوتاس مسنا يغريتو اكب هالزقباء أبزخدنا يعدي دارقا أتزي حقاوز بهال سرح نحنا زي بليلن كبهال أبزخد للدرجة تبتحي ركب أزد ما كاب كبرتاتنا بهالن حبرة سبنا أزير حقو عقل تسبب زمتو ناي حاسوت مرعن درعن لمتر إيو قوين اللو حلف حليفو حوادك حانت مهات أنزخونون كي ترفى بناي حاسوت مرعا كم مرعو جميرو مالو أمبار ناتنات كنبلن كلنا كاب حارنات فلنا كنريو ألنا ناتنت اتهجدف تراي زيكونه اتنهجدف زفطره حزب ارترا كبير واغا خفيلو استغنا تصفيو ارترا كم هاجر ناتا مريتاو غزات زلوا بعالم درجه افلطول الاون نترخي بايا كم حزبي ارتراوان يناخن بلزخ على النواغا اكوب قالسنا ب 24 كنبوت 9 حدا تغنا تصفناينا اذا حجي ارترا بقدام نت دما حزبا اب تحت تشو يا سرعه تغدف سلا تركب ككحد قنو عطمامتا فصم ما يكونن كتونه يكبانيو 24 جنبوت إرترا كم هاجر نزح جزء اللوا دباتان جزء أتاوي حد نتان زفت إرت الله أبي كارت عالم سفرة الله مع التيام إرترا استولدت اللو مع التدما أب تحتي سخوان يخونا قاتامي كم زي قاتامك كحد يبلون ناتس ناتس بالأمر كم هاجر نيحاباريو ترقم أمر حرنات قب نايولك حلاقاتيو أتي نيحابار ناتس نات هاجر ترخي بلو ناتي ولك أو حرنات دما كاب زي ترخبه ناتي نمقو نتصاف كأتق عاليسكا ممتو هزبير ترا أخل طرف موكسي تمكرو تاريخ اللوو مسر كاب خمير رقاقت هزبير ترا مخارن بر تمكاري آيكونن كبهال زكاليو اتمنتاي هزبير ترا أبنتن بر دلاي موكسي كاب زبهالو آيكونن حدر سواءات تتالي من بر إرترا سواءات زيب اللهاقر آيكونتن سلازي كمتن ناتنات هاقرنا اججينا سبسيبنا سف زيب الواقع مسواءات خفيلنا زر رقاقتنا يو نحارنتنا وانتمساسالي هزباون هاقراون عمامنا كون نكبر رو